فارمنگ ڪارپوريٽ فارمنگ زمينن تي قبضا زمينن تي قبضا. بخشيو ويندو. روپ رهبر جو نه وٺي سگهندو رهزن ڪوئي. هاڻي بيدار ٿيو آ ولارن جو وطن. پاڻ کي هاڻي آزاد گهرجي وطن پاڻ کي هاڻي آزاد گهرجي وطن. دوستو اور ساٿيو ميري بلوچ ڀائيو منهنجون اديون مائريون ڀينريون نوجوانو سنڌ واسيو يو ڪي ۾ رهندڙ مختلف هنڌن تان آيل اهڙي سيء ۾ به پنهنجي وطن تي وار پنهنجي سنڌوء تي وار خلاف اڄ سڀ گڏ ٿيا آهيو جنهن تي اهڙي سيء ۾ به توهان کي جس هجي. دوستو هي ڪينال رڳو درياهه تي قبضي جو ناهي، هي ڪينال اسان سنڌين لاء جيئڻ ۽ مرڻ جو مسئلو آهي. هي قبضو، هي پنجابي رياست، هي پنجابي آرمي، هي زرداري، اسان چئون ٿا ته زرداري ان جي پويان، پر ان جي پويان اصل جيڪي مالڪ آهن اها پنجاب سامراج آ، ان جي پويان پنجابي آرمي آ، اصل جيڪي اسان جا جيڪي وسيلن تي اسان جي وطن تي قبضو ڪري ويٺا آهن اهي پنجابي سامراج پنجابي آرمي آ. ان سمورن مسئلن جو حل اسان قومي غلامي مان آزادي کي سمجهون ٿا. هي ڪينال سنڌين جو جيڪين جيئڻ مرڻ جو مسئلو آهي. اهڙي ئي نموني ان تي جيڪي به اڄ سنڌ سموري سنڌ اڄ روڊن تي آهي ان لاء اسان انهن سان يڪجهتي طور اڄ هتي سڄي دنيا ۾ احتجاج به ڪري رهيا آهيون ۽ سموري دنيا کي اهو به ٻڌائي رهيا آهيون ته هن غلامي مان اسان کي آزادي ڏيارائي وڃي ۽ هن غلامي کي اسان سنڌي ڪنهن به صورت ۾ قبول نه ٿا ڪيون. هي قومي غلامي آهي، قومي غلامي مان جيئن بلوچ وڙهن پيا، جيئن پشتون وڙهن پيا، تيئن سنڌي به وڙهن ٿا. اسان هن قومي غلامي مان آزادي چاهيون ٿا. هي ڪينال سنڌ مٿان، سنڌوء مٿان جيڪي ٺاهيا ٿا وڃن، اهي ڪينال سنڌين جي جيئڻ ۽ مرڻ جو مسئلو آهي. ان تي سڄي سنڌ بيٺي به آهي، اڄ روڊن تي به آهي. جيسيتائين هڪ به سنڌي رهندو ته اهي ڪينال ڪنهن به صورت ۾ قبول نه ٿيندا ۽ ڪنهن به صورت ۾ ٺهڻ نه ڏيندا. هي پنجابي آرمي هڪ طرف اسان جي وسيلن تي قبضو ڪري ٿي، ٻئي طرف انهن لاء جيڪي به آواز اٿارين ٿا اهي قومي ڪارڪن هجن، سنڌ واسي هجن انهن کي کنڀي گم ڪن ٿا. هتي اڄ جيڪو ڪينالن سان گڏ ٻيو اشو ورلڊ سنڌي ڪانگريس طرفان رکيو ويو هيو، مسنگ پرسنز جو رکيو ويو هيو، کنڀي گم ڪيل قومي ڪارڪنن جو رکيو ويو هو، جنهن تي مان ڳالهائيندم ته اسان جا وطن سان محبت ڪندڙ اهي قومي ڪارڪنن سالن کان گم آهن، جنهن ۾ سهيل رضا ڀٽي ان کي ڏهه سال ٿي ويا آهن. الله وڌايو مهر جيڪو ڪاليج ۾ اسٽوڊنٽ هيو 16 سالن جو ان کي جيڪين کنڀي گم ڪيو ويو آ ان کي جيڪين 12 سال ٿي ويا آهن اڃا تائين خبر ئي ناهي ته هو جيئرو به آهي ان کي ماري ڇڏيو اٿئون ان جي ماء ان جا گهر وارا ان جا ٻچا ان جون ڀينريون اڄ به اوسيئڙي ۾ آهن ته اسان جو نوجوان پٽ اسان جو نوجوان ڀاء ڪڏهن ٿو واپس اچي؟ هي ظلم بربريت جيڪي سنڌ سان گڏ بلوچستان ۾ به ٿي رهي آهي، بلوچستان ۾ به ڪوس ۽ قتل عام ٿي رهيو آهي، جنهن تي سڄي بلوچستان جي به عوام اڄ روڊن تي آهي، بلوچستان ۾ به اجتماعي قبريون هي هي پاڻ کي مسلمان ٿا سمجهن، هي مسلمان اهي پاڻ کي جيڪي سمجهن ٿا هي اجتماعي قبرون ٿا ڏين. هڪ قبر ۾ سئو سئو ٻه ٻه سئو لاش ٿا موڪلين، هڪ هڪ قبر ۾ سئو سئو کان 200 لاش ٿا دفنائن. اهڙي ئي نموني سان هي قومي ڪارڪنن کي، قومي اڳواڻن کي گوليون هڻي انهن جا لاش ساڙين ٿا پيا. هي انهن جي مسلمانيت آهي. هي جيڪي مسلمانيت ۽ اسلام جي نالي تي بن قاسم جي دور کان وٺي ڪري اسان سنڌين تي قبضو ڪندا آيا آهن، تنهن وقت به راجا ڏاهر وڙهيو هيو، اڄ جيڪي هن راجا ڏاهر جي روپ ۾ سڀ سنڌي پنهنجي درياء بچائڻ لاء وڙهندا، مرندا به ۽ جيڪي آهن ضرورت پئي ته اهي ماريندا به. جيئي سنڌو ديش، جيئي سائين جي ايم سيد. نامنظور ڊيم سمورا نامنظور ڊيم سمورا نامنظور ڊيم سمورا نامنظور ڪينال سمورا نامنظور ڪينال سمورا نامنظور ڪينال سمورا نامنظور ڪينال سمورا نامنظور.